بہار پلے منا زمستان، ما انگر و آس توے گلستان۔ چراگ چمے بیت و تہارے، ما مرتگی آ۔ امید انت سنگتاں شما دراہ جوڑ و وش، اللہ شمارا سلامت بکناں۔ مرچی پدا یک نوکیں ولوگے اتکو شمارا وش ات گوشاں۔ اے ولوگ اتکو شما منا کم گندے بس۔ کوہ جاگہاں بچار انجوائے بکنے۔ وتی مشوہازا رند ترا دی کہ من تواں تو منی دل و جان۔ تو ساہ و وس مئے، تو ہم نفس مئے، ما مرگ چکاس توے ابد مان۔ بہار پلے منا زمستان۔ امید سنگتاں شما دراہ وش جوڑے برابر ہے۔ مرچی پدا یک رندے آ اولی مو ولوگ داتگ ایڈونچر ان بلوچستان۔ آ شما بازینے دوست داشتگا۔ ہاں، من گو روین گو نسیں۔ ہاں، یعنی بڈ خوشی ساگے۔ بڈ لگ وقت بھائی۔ ہاں، لازم۔ یہ خوشی ساکو ہے، قسم ہے۔ تماشا چہ تو خوش والے۔ حال کہ شمے؟ ہمدا؟ شما ہمدا نشتگے؟ آنگو دیما؟ پسان چارنے قاعدہ؟ تو کہ پیرک کے؟ اچھا۔ چے ٹیم بکائے پاسے چارنے کا؟ صبح سرا؟ بیگا پدروے الکا؟ ابی روتے تو ہمدے؟ تو کواں نشتگے؟ تو کواں نشتگے؟ آنگو۔ ہاں۔ اے رازق صاحب بزگے۔ پیشے تو کو پسے تا۔ مرچی ولوگ ءَ سنگتاں دل ہچ پر نہ، پرچہ کہ مئے یک مین کریکٹر کہ است ایں، آ گون نہ۔ رازق بار تو چی گوشے؟ منصور صاحب بارہ۔ منصور گون تی وشترا کمو باز فنی، مطلب منصور گون نہ، چیزی دے کوتگ تی نا۔ ما آخر فنی مردم نہ، فنی مردم ما بل نیت گون چون کن۔ منصور گون نہ، دل ہچ پر نہ یار۔ منصور نیت گوشی آرش تو من کندینتا نا۔ مقصود ماہی گرگا ایں۔ ہر یک سنگتے گوں وتی کارا مشغول ایں۔